السلام علیکم ناظرین، جیسا کہ آپ سبوں کو معلوم ہے کہ ہم نے تیسرا سبق پڑھ چکا ہے۔ اب چوتھے سبق کی باری ہے، تو چوتھا سبق شروع کرنے سے پہلے ہمارے چینل کو سبسکرائب کر دیں، بیل آئیکن کو دبانا نہ بھولیں تاکہ ہر سبق کی نوٹیفیکیشن آپ کو ضرور ملتی رہے، اور لائک اور کمنٹ کرنا بھی نہ بھولیں۔ تو چلیے چوتھا سبق شروع کرتے ہیں۔ با الف زبر با، با با زبر بب، با با زیر بیب، با با پیش بوب، با پا زبر بب، با پا زیر بیب، با پا پیش بوب، با تا زبر بت، با تا زیر بیت، با تا پیش بوت، با ٹا زبر بٹ، با ٹا زیر بیٹ، با ٹا پیش بوٹ، با سا زبر بس، با سا زیر بس، با سا پیش بس، با جیم زبر بج، با جیم زیر بج، با جیم پیش بج، با چا زبر بچ، با چا زیر بچ، با چا پیش بچ، با حا زبر بح، با حا زیر بح، با حا پیش بح، با خا زبر بخ، با خا زیر بخ، با خا پیش بخ، با ذال زبر بز، با ذال زیر بز، با ذال پیش بز، با زا زبر بز، با زا زیر بز، با زا پیش بز، با زا زبر بز، با زا زیر بز، با زا پیش بز، با سین زبر بس، با سین زیر بس، با سین پیش بس، با شین زبر بش، با شین زیر بش، با شین پیش بش، با صاد زبر بس، با صاد زیر بس، با صاد پیش بس، با صاد زبر بز، با صاد زیر بز، با صاد پیش بز، با طا زبر بت، با طا زیر بت، با طا پیش بت، با ظا زبر بز، با ظا زیر بز، با ظا پیش بز، با عین زبر با، با عین زیر بیع، با عین پیش بوع، با غین زبر باو، با غین زیر بیع، با غین پیش بو، با فا زبر بف، با فا زیر بف، با فا پیش بف، با قاب زبر بق، با قاب زیر بق، با قاب پیش بق، با کاب زبر بک، با کاب زیر بک، با کاب پیش بک، با گاب زبر بگ، با گاب زیر بگ، با کاب پیش بک، با لام زبر بل، با لام زیر بل، با لام پیش بل، با میم زبر بم، با میم زیر بیم، با میم پیش بن، با نون زبر بن، با نون زیر بن، با نون پیش بن، با ہا زبر بہ، با ہا زیر بہ، با ہا پیش بہ۔ تو آج کا چوتھا سبق ختم ہوا۔ تو چلیے اب اگلے سبق میں ملتے ہیں۔ السلام علیکم۔